Hiç tiştek ji bîr mekin mezin me Ebûdê mezin bî û qanê Ebûdê jî mezin bî em hotin muhimmê xwe muhimmê me em têkevin eskerê wano. Me muesker me em qel'a xist û me mueskerekî wan din xist ma em qebû sekin qebû ji tê bê pê hesî me serok dirêjî ye em ê ku bav re sekin like tiştek ji bîr mekin bila em dest pê bikin. Têkevin. Revelio. Ava bê. Kes tire, kes tire oğlum. Kes tune ro keşka em sibê têkevin ne. Cokê em ketin muhimmê jî. Kes heye. Ûlî Çi mera hene. Mariya ke. Yek tane. Ha? Alo. Olu kono se çoro kan. It's punishment to us all to have that miserable human. Revelio. Harsik jî li vir e. Em herbê bikin? Erê okumadı. Ne bikin. Keşke herbi xwedin bikin. Joyce. Joyce. Ha, ayı xwe Joyce kim? Tamam. No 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 no. Çi? Baba. Gelexe. Bravo. Bravo be. Ha? De ev kimi ceri buraya abut ya bikin. Mesela Joyce keşke. Who do you think you are? Expelliarmus. Incendio. You are Oğlum le bak le bak le bak. Confringo. Lexa ay lexa. Z lexa. Eyvah. Hadi. Dexa Z lexa. Z lexa Z. Eyvah. Z lexa. Eyvah. Ha. E de mora böyle. Ha. خلاص كويس de mora böyle. Accio. Var var öyle. Looks as though Adelaide's instincts were spot Sen on. yek tu yek as. Farsay no demin. Diye. Dekomet. عبودي ورطة تعويذات جدو يا عبودي Revelio. اركي بابي که حرفی نگه تو که حرفی بگه بس ها؟ Kilise. الو Alohomora. همورا الو هم الو همورا Hello. Hadi. Ha. That's baby. نه That's şey. That's baby. Revelio. Baby. یکی oldu. Yo yo. Such Rara go. arrogance. Yok. Accio. Yani onu ne var ya tane. بس قربي امام بك فعل خصوصا اظن جان في السكني فعل عجيب السكني او جيرة Ki. ازغيبة tamam Ki. Ki. Bakın. صندوق لكويا Sandık. اه عشان كبرها اه كبرها وش في Agamora. اموت اموت شنو باريو Yürü beri. آه بس هوا که چور کشینو سر بريك هاي Börek. بريك تنه او جياب تيروتنا نوي برو تشتايا Revelio. آه يوبونا انت كان حربي بك Go. شو بي او دي Revelio. Go go. ابتعدوا بس كان لا والله عم كان حربي بك Agamora. برشاية اه زي مي دار هاي والله ها كيف كيف عبودي بس زي يا اخي تمام تعويذاته ازل يا اخي goblins will finally rule over تمام a human's word. This prisoner owes us the metal we were promised. بس قاعد زي ليخ عبودي ليخ اه ليخ ليخ نايس نايس بس كده Incendio. Expelliarmus. اوف Levioso. What are you doing? What is this? Put me on the ground now. لا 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 بس قاعد بعدين خبر ورقم خوشي خوشي خوشي. Acele mekir. Lêxe. Ha, eyvah. I won't rest. Expelliarmus. Ekstra gut. Ekil lêxin bismillah. Kolay şey. You will suffer. Confringo. Glacius. I will make you pay. Arresto momentum. Confringo. Glacius. اوه مگه خودش که نمش. بلام دو کن. بسم تعويذات نعم تعويذات. Incendio. والله والله تعويذات اياك ده. Ekstra. No. استعمال نکن. اگه خود هذا تعويذ. No, ekstra نکت. بگو همه اکس چیش که بیره عبود پرسره که اکس لغه نه بی بس تفلمجية تمر تعويذاته تجاوري الخوضة حياته. Incendio. لغم اكس نکت اكس. شايف. بابي. سلوك خوش. بابي. اه. اكس نکت. ده اكس خلاص نو اكس برافو لي. ايش اكس Revelio. نکت. اه ليخ انا ليخ حربي بكرة نو. خودك اوش. تشتكي. تشتكي هاي تشتكي. بابا. اه بيرنو كنا. ها. تشتي مع البرنامج. تشتي مع البرنامج. ها تمام ما چه جمع این هنا ركتبه. A boiler door. این هي. How to open it? باب المرجل كيف يفتح؟ باب المرجل. ها. تبي قوبها يا تبي قوبي كتشوف بابي. بيشو. مش بخش. تتري. اسمه كيف ساكم ورچوچو هاي. برچیه؟ برناها. برناو. ولك اما وطنكم. وتندزر. وطنكم دو تايم بس قاس فاهم. السلام عليكم السلام عليكم السلام عليكم السلام عليكم. Confringo. Glacius. خالص بيتشو. Revelio. ابو ودوك تاني يا بر. تبي تعويذ جم تتشبيه تنو كوني كيوبا. تعويذ تشبيه ناكرا نوع. أكيد فرولكش. تدبش. Revelio. چند آیا؟ Reminds me of the time I nearly fell out of a cart. چرا؟ بیرن مجال مدى از تعویضات اللي تمام بس كنا بس كنا تبع ماذا؟ ده السوق نفس تعويضاته تبع ماذا؟ ها؟ دبع الشيء عبودي تعويضاته او دكي. بوبي. ليه ما تشتري ما تشتري ما. طيب يا ليخة زي ليخة زي ليخة ايوه. Incendio. Expelliarmus. اه بس هذه خو بسيطة بس مزاراتها هجوم دكي بيشي ده بده بي. كليا أنا كليا. هو برشابي. أبي. منادية. كوبر. قبو قبيه بس زول تمشي مع سقف مشينا. هديه زولين بيشي ما تشتهن إلى عصاية سحرية. I need to find Mr. Oakes' wand. عصو. Where could it be? بابي تتكلم. تبي هارع شوي مينة تزوني شو قرا كم كان شوي قندي هنا شو لك هي. Incendio. فرساك شاية. Revelio. هدية هدي هدي تشبع الشرطية في برضه بيدار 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 هدي. انا جا غالب يا خرب يا تمام باقي تشتكرم بو نوي جي مع حرب بيكري ها ام كيف يقو بي فاك. شو بعد؟ اخو باشا نو ماشي. Revelio. This door must need power from something. لبر حشين دكي ها كي اور بيخن بس ام كي شو هارون ور اهو دكروتي اونوتي تامو تامو هارا هم گفتنی هونو چین ویجورم که اونا از اونی هم که دو انجیر ورتشتنه وارم بر. Incendio. ها. تدي قب بابي تدي بيخا أسي ماريو فيش روتي أو تدي حربي بقى. Revelio. حزور مالك یک دو سه چهار پنج شش هفت هشت نه ده خاتنا بدها مر الور. دكوشة. آه بير نعبوده مقطع شوكي خدشي حرفي زي و اكس زي اكس تمام في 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 ما كبسي تمام تمام حطي بابل تمام الثقتين تابع آه ارجع حبيبي بابل بابل ايوه مسكت ليخة ليخة آه. بس قاعد ليخة بس قاعد ليخة ارجع لو. Accio. Incendio. Expelliarmus. Levioso. آه. To worry about. Glacius. اوه دا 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 عم يزعل دا كمان عم يقدر عيسى الركب. آه. ليخة ايوه حاضر حاضر عريقة ولا داك. Glacius. ايوه واحد. Confringo. ولا كبيرة لو لو لو. Arresto momentum. ايوه لو قلت بيعرض برو ما عرفت تعويضات. Confringo. بس كانت تعويضات وايد تعويضات بالضبط شو دوبي؟ لا لا بودي لا كشمة كوريا آه. Levioso. آه لا. Incendio. آه ساعة كاملة بحيري تدي خوش بي خوش بي ساكا آه قام بهاغرو ليخن تدي. بابي بأكس بأكس. إن أزبم وارفر عبودي كو بقر جتارو. بأكس. اكس ليخز ده خوش برافو ليو بيجا یه خوش بی ساكا داتش ليه ناخست ما حربي خو نظامی کرناوه حرجار عبود بخونو کنه عبود داره ویل دخه ویل دخه عبود عبود نو عبود نو نو عبود بس کم اکه چویی بونی یا کن چویی. Kaniye? Çüvi. Em ki çûyî gine ha hîn heye. Hîn heye. Çüvi gidni bura. Hallway çûyî. This must be Mr. Oakes' wand. Ha. Perhaps now he can set himself free. Çüvi gidni bersiz dördü. Revelio. حرام كمان هاوي جرعات انا جرعات جمع برا. تمام. هذه جرعة. لا جرعة هذه جرعة. هذه. ممكن اكو هارن جاموي نوي. ها. Şak. Asfur tre. Tre. Bak. ما تشويش تشتري لو انا تشوفه برد ماك نويا بلو ذاكي وما بك سكا حب شو درب كده مريو از عبود ما تصفوي ورا تشيكر نويا عبود. Çüvi. ام كي خلاص كن Ki. معني بيوتنا. You did it! ما حوش ترى خيا ما تاخذ كن. او gıcık Oh, she was avru. right. لو كان كان نيجي نادي عبود. Ya ya gıcık gıcık derken. اه سلام عبود. Grateful I was able to help you. قلت عايمان. Oh, and I her. If only I had. هاي ما تاخذ كن تشنو ب بري هافن. Gıcık gıcık. Zaten koca loğuk. Mr. Oakes was lucky. Ranrock's lot would never have freed him. ما هم خلاص. اوكي شو كان Revelio! كذلك هذا سنة قرأت تشتهي القلوب. نوع. Hayır kaç kuş. برای ما عندك لو عملنا برو برو البكش. Ki. دام هارن تجامع هيا. أبو ياك ما خلص كر. Amca. O. O amca ne? أخ الضال تمام ما أنا أخ الضال. تمام عبود دام هان أخ الضال جماعة مهمك أخ الضال هيا. Akırdan poşu akırdan konuşka poşu onu poşu onu kır. سكا بالخيطة دار نوتي كيش بردار بوشي. هدية. Hem kopuyor. إيه. Hem kopuyor. لا ام كيش فوري جبر دارين بوشي ام كاي حرب كنا يا عبودي. واو شو بحرب؟ حرب خرافي. نه Horofi. حرب خرافية ها لو كان هارن ور كان ور حربية و تكوني زي كان اموارن به او ما وحش جبر يا موان ور Vur. ور Are. Are. امو عمر امو عمر جيشنو دينجر. Diyor. Tura. بي او Ha? او فقراء او زوني بي قالت Confringo. نادية. Anne. Arrest the moment. Diffindo. Descendo. او نكون عم نكون دو او منادي او نا حيوانة نوكي وين دنا ما عرفت بينا اه اوقع خوي وطا. Expelliarmus! Confringo! ايه. Glacius! وش يا Arresto momentum. اضحك هتيجي نبرانك. Incendio. زمان خيالي. Kimi? ما Çok zamanla. ايش تزو تلمع زمان بر تدي. Zaman mı? اه. Bari başı arka. Bırak. زمان ليه زمان ليه زمان دريجة. Bari. اه. Da bırak bırak. برخص. Aha. يعني ورا كده كده زماني خال This مخي. could prove dangerous if I'm not ولا careful. Çok sesi. ها هم نقعد بيكونن. Ki. بيرن هم دوين وانا كنت Dar lo çok. Atam mukunu pur. يلا. Bak. ليخا زي. Zekori. او زي. Incendio. Expelliarmus! Yakışma abi. O niye? Is that Bravo. Amphibious wearing a wooden İyi, jumper? عرضي جرو دبي. آره. عبود ريفا. يا عبود ريفا. تجي ازاي يا عبود تعيط تجي ازاي؟ ايوه. Expelliarmus. Incendio. اه Confringo. لا هذا. Glacius. Arresto Momentum. ازاي يا عبود ازاي؟ ايوه. Confringo. اكس اكس بس نعم. I'm not sure Madam Burnwood would want to know what really happened to him. يقول كده. آه، عشق عشق. إذا عايز التعويذة تجرب عبود يقول واو العادي خص نعبد. نه اکس دیدی نه اکس. ده اكس دي فرسبي. آها. فرسبي نه. آها. ورا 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 بيت الله. بابا. ورا. آه. Professor Howin will never believe this. ورا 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 بيت دارن على بينكم كم حركم كنا عبود. ها هر Revelio. ممكن بزنه. كم مخططات بكرة. اتاتاك آره آره. شو اللي هو؟ چله. یک بردش يعني سگ Everything's all right. یک يعني. اوه بس دویه. انا حيوان كش يعني. او نه. وانا كون. Now. I'm only trying to help. ولك. لا حيوانك دن برشع. There. ها. I'm not going to hurt you. Revelio. برشع مكان ويوبو شكل حيوان على زلمة ناس ايه نا ناس حاول بس ايه نيرة. Settle yourself. سجا. I mean you no harm. حیوانه. اه. بی آنیچ. بيونش نا او تشاي. نوچه. دفتر نوچه. يوميات. Entry from Bardolph's journal. قلنا مش برد على He نكد overheard دي. whispers, a plan, something to do with him. هذا برد ايه بني مدري الصندوق حيوانات دي. لیت صندوقه. بي اغلبي برد ايه خيره يقولني برد كاتن ما كيف حيوانات جبوري بكش نوي شاي خيرا نجي حتى. Revelio. أكلك شموار ورمر. I'll get that goblin helm back. Hopefully by rummaging your corpse. والله جام مرة. کو. لا هو كيف مرة حربية. بس دیدی. بديه. ليه؟ تك حربك اك حربك اه. بس تمام كي حربك حبيبي. Revelio. كم ساقن برشاية ما مدزب نوخا فارنو درك. اك. Accio. بروچی. Incendio. ناسسی. مور. Confringo. از ايه كي عجب مردم او ضربو كي نمر تري ادنا جون بدك. Revelio. ترکی. اه امارو بيروح حربي مكان نوي یک تنه بكوري مرة عادية مرة معي تهم دو كاتن نوي معي دو كاتن. برزيرة. هام كيوان جان فيج من معسكر بشرف. Ji min heta nuka معسكر. Oh, I do hope my brother is all right. الشراء، أعتقد أن لدي بعض أخبار عن ديك. But لقد مات للأسف، قرر أن يعيش حياة جديدة أحسن. I'm afraid. لا لا كورونا. به. والله. Thank you for all that you've done. Revelio. طب سنة بتشتري تو چه؟ ماشي. Tips in the hat. كروما بيو. I should have done more. کتاب بتشتري. له. I shall never forgive myself. كتب لي كم سنة بتجمع ذكري كما تشوف بطوني يا خير وتابع أبو كاتبة. أبو كاتبة. أبو با. Oh, my Oh, sincerest gratitude. با با. Brave كيف soul. كيف؟ أبو بلندا، أبو كاتبة. I should have done more. بالو. I shall Ah. never Bye. forgive myself. شو هاي؟ بالو. أبو تبي استثنائي. اللي ب no. عم نحن بحر ما بس. لا، اريد القصة. عم بان لما من اشتبان. Thank you for passing through. هنا هنا كوني هنا باي. Bardolph, you wouldn't have left Yeah. without saying. فاينجي عم قولنا نافر وكذا I بي. shall never forgive عم myself. حركات تولية بكن ما مهم بي ختم كد. بابي. وابي. بابي، كتب كتب. ام وارن فير ام حقيقة فير خلص كد نوي حقيقة ما فير خلص تبي ام هرا حيوانات بفروشن نوي نه معناه كي مخططات بكرا قلتش كراك اسيس كراك ما اسيسي ما زين ام كنا بتات تشيكن اسيستنا تخيل فسروي اجباري ام كي هارن شو بارا هاي ام كي بفروشن شو تجار معي ام كي بدن. Come in. Sorry if there's a smell. New batch of toad فروتون hide. حيوان جماعة فروتون يا قربان بس يا حيوان تاني نروح عيب. أمار مخطط خو معزم بكرن معنا باتت من أنا جماعة مهمة Consider كايا. yourself welcome. مهمة أوي نبتة نيكولا شي ما قلتي. نيكولا فاتا. أو نبتو جماعة هيا أو نبتو جي صند أو طولي معزين جرك طولي معزين جي جماعة تنايا. بابي، نوشته نیکولا تا، نیکولا تا. تین تیکولا چی میگه قرار خانه نبوده. نیکولا تا. ها ام که هم صندوقه بان. نیکولا تا. معاه سيخ بحث. بابي. شلون نبو بي. تو اقول نیکولا تا. نقو يستمع بريما ابو شركري ويسي بس ارزون بي ابو جرعات متوسطة نو اسيس متوسط نو نو. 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 نو بابا نو اسيسين كبيرين هابو طولي مازن كركه بس ابو چیه؟ نو. خب سه حزورية طاولة تأسيس مع أسيسين كبيرين وهو ياك مازنتي أو نو نو. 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 يا عمد الديو بسه حزوربان عمي بيبو. Nothing Ah. like finding just the right I don't thing, know. is there? برا بين طرقنا ولا بعد تشتري مفروش. بعد شو خوشه بابي. A pleasure. چورس doing بیش business از ست. with you. ها عم تشتري خادم بي بكرن او ابا هاي سكا حاوس بيجي سنة مارو عم حاوس بيجي كان بيدا وسوري جامعة بطلع. كوني نو نو. لوين او بابا تعويذة طاولة تأسيس مع أسيس متوسط ل أم أيضا وي هونو كونيا ياك بينسيدي هاجي أوسط هو بينسيد هو صندوق ألعاب نو. Nothing معي like متوسط finding بر just the right ومعي بازن بر لأنه المهم حلقتي مهمة هم كاي تشيكن تعويذة جببن فمهمة نبتة نيتيكولا سما شي هم كوي ساكنة. نیکولا تا، نیکولا تا. أوه بويا. آه تين كولا السامي. فما راه حلقتين ان شاء الله. بقى بكن بحلقة بس. bye bye.